اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے، دیکھو اونٹ کس کروٹ بیٹھتا ہے۔ تساں اکثر اے سرائیکی دی مثال سݨی ہوسی بزرگاں کول، تاں اڄ تہاکوں ایندی میں کہاݨی جیڑھی ہے پراپر تہاکوں سݨیناں۔ ہک کمہار تے تاجر دی آپت دی دوستی ہوندی ہے۔ جیڑھا تاجر ہوندا ہے، اوندا غلے دا کاروبار ہوندا ہے۔ او غلہ، گندم، چنا، او اس دے اتے، اٹھ دے اتے لوڈ کر کے تے ہک سائیڈ تے او شہر اچ ونڄ کے تے اس کوں سیل کریندا ہے۔ جیڑھا اوندا دوست ہوندا ہے کمہار، او مٹی دے برتن بݨیندا ہے، گاؤں دے وچ مٹی دے برتن بݨا کے تے ویچ کے تے اپݨے ٻالاں دا، گھر دا گزر بسر کریندا ہے۔ تاں ہک دفعہ او اپݨے دوست کوں آہدا ہے، بھئی یار، کیوں نہ میں ہی مٹی دے برتن کافی سارے بݨیناں تے شہر توں ویچݨ وینا ہے غلہ، تے میں وی تیں نال لڳا ویساں، میں وی چار پیسے کما گھنساں، شہر دے وچ تھوڑی دی مانگ زیادہ ہے، تاں بہتر پیسے میکوں مل ویسن۔ تاں تاجر آہدا ہے، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ انہاں دی ہک ݙیہاڑ مقرر کر گھندن۔ جیڑھا کمہار ہوندا ہے، او اپݨے محنت کر کے تے مٹی دے کافی برتن بݨا گھندا ہے۔ مٹی دے کافی جس ٹائم برتن بݨ ویندن، تاں او اٹھ دی ہک سائیڈ دے اتے غلہ لوڈ کریندن، ہک سائیڈ دے اتے مٹی دے برتن۔ چلدے ویندن، چلدے ویندن، تاں اس دے کمہار دے دل دے وچ ہک خیال آندا ہے۔ تاں او اپݨے تاجر دوست کوں مخاطب کر کے آکھدا ہے، بھئی یار، اے ݙسا بھئی، جیڑھے میݙے مٹی دے برتن ہن، جیڑھے مٹی دے کھݙوݨے ہن، اے کتنے دے وک ویسن؟ تاں تاجر بڑا تعجب نال اس کوں جواب ݙیندا ہے کہ دیکھو اونٹ کس کروٹ بیٹھتا ہے۔ بڑا اوندا دوست کمہار پریشان تھیندا ہے، بھئی یار، ایدا کیویں جواب ہے؟ میں کے پچھیا، اس جواب کے ݙتا ہے؟ بہرحال چلدے ویندن، چلدے ویندن، چلدے ویندن۔ کجھ ٹائم گزرݨ توں بعد وت کمہار دے دل دے وچ او خیال آندا ہے۔ او وت اپݨے دوست کوں مخاطب کر کے پچھدا ہے، یار، میݙے مٹی دے برتن، میݙے مٹی دے کھلونے کتنے دے وک ویسن؟ تاں اس تاجر دا، اوندے دوست دا اوہا سیم ہی جواب ہوندا ہے کہ دیکھو اونٹ کس کروٹ بیٹھتا ہے۔ چلدے چلدے آخر او شہر دے قریب پہنچ ویندن، شہر پہنچ ویندن۔ تاں اٹھ دی ہک عادت ہوندی ہے کہ جس ٹائم ہی اٹھ ٻاہوݨ لڳدا ہے نا، او اپݨی ہک سائیڈ پہلے زمین دے نال لیندا ہے، اوندے کول بعد وت او سیٹ تھی کے ٻاہندا ہے۔ تاں جس ٹائم اٹھ ٻاہوݨ لڳدا ہے، تاں او بدقسمتی نال او جیڑھی سائیڈ اپݨی زمین دے نال لیندا ہے، اس سائیڈ دے اتوں مٹی دے برتن ہوندن۔ تو جس ٹائم اپݨی سائیڈ لیندا ہے، مٹی دے سارے برتن ترٹ ویندن۔ او جیڑھا اوندا کمہار دوست ہوندا ہے، بڑا پریشان تھیندا ہے، کیونکہ اوندی ساری محنت ہوندی ہے، او سارے مٹی دے برتن کچرا تھی ویندن، بالکل ضائع تھی ویندن۔ تاں اس کول بعد او جیڑھا اوندا دوست ہوندا ہے، تاجر، او اپݨے دوست کوں آہدا ہے، کمہار کوں، ݙیکھو، اے اس مثال دا مقصد ہے بھئی دیکھو اونٹ کس کروٹ بیٹھتا ہے، مطلب وقت کول پہلے کجھ نہیں سوچݨا چاہیدا، وقت دا انتظار کرݨا چاہیدا ہے۔ اللہ دی ذات دے جیڑھے فیصلے ہوندن، اس دے اتے آمین کرݨا چاہیدا ہے۔ وقت کول پہلے کجھ وی انسان ٻہوں کجھ سوچیندا ہے، لیکن تھیندا اوہا ہے جیڑھا اللہ دی ذات بہتر کریندی ہے۔ اے اس کہاݨی دا موضوع ہے، دیکھو اونٹ کس کروٹ بیٹھتا ہے۔